السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ اللہ کا کرم، ٹھیک ٹھاک ہے۔ جناب نا پورا تعارف کیا جناب؟ جناب، میرا نام علی ابن خالد ہے۔ جی۔ میں ہیلتھ کیئر فار آل ایز اے پروجیکٹ منیجر کم کرنا۔ جی۔ اس نے سارے جڑے ایڈمن نے معاملات ہیں، سارا کچھ وہ میں لک آفٹر کرنا تھا۔ اچھا جناب، تقریباً می ٹائم نہیں صحیح یاد رہیا، 8:45 بجے نال ایک مریض آیا سی، جس ایکسیڈنٹ ہویا سی نیو ٹاؤن چکسواری مین گیٹے کول یا ادھر ایڑے گیٹے چ۔ بالکل۔ ٹھیک ہے، اس نا خادم حسین ناں سی، ڈھیڑی دمیال چکسواری تعلق رکھنا سی۔ اس نے حوالے نال ویڈیو بھی ایک گردش کرنی سی کہ ایمبولینس بھی موجود سی، ڈاکٹر کو موجود سی، اس نے بارے سو کیا بریفنگ دینی؟ کل سدا موقع پر آیا سو اس ٹائم یا کول ہے؟ نہیں، میں موقع پر موجود نہ سا، لیکن میں ذرا جس ٹائم ویڈیو میرے تک پہنچی ہے، میں اپنے طور پر سٹاف کولوں بھی انویسٹیگیٹ کیتی ہے۔ پھر اج میں صبح آ کے سارا، کیونکہ اس نے کیمرے بھی لگے ہوئے ہیں، جی۔ میں وہ بھی ویڈیوز بھی چیک کیتے ہیں، فوٹیج بھی چیک کیتی ہے۔ ڈاکٹر بھی موجود سی اور پیشنٹ دی حالت سیریس سی، اس نی انٹرنل بلیڈنگ سی، اس نے وہ ساری پراپر طریقے نال ڈاکٹر اور سٹاف نے اس کی مینج کیتا، اس نے آکسیجن لیول بڑا نیچے سی، اس کی مینٹین کیتا گیا اور پھر اس تو بعد اس کی اوپر ریفر کیتا گیا۔ تے جناب، تساں نی ایمبولینس کی نہیں گئی اپنی؟ ایک ساڑی ایمبولینس چھوٹی ہے، جی۔ ٹھیک ہے، ظاہر ہے مریض نی کنڈیشن ایسی سی کہ اس کی ایک بڑی ایمبولینس جو کمفرٹیبل، اس نے چھوٹی ایمبولینس ذرا جھٹکے بھی زیادہ لگنے، پھر وہ جلدی اس طرح سپیڈی نہیں ہو سکنی جس طرح بڑی ایمبولینس ہو سکنی ہے۔ بے شک، صحیح گل ہے جناب۔ تے او اس وجہ تو اس کی بڑی ایمبولینس وچ بھیجا گیا سی۔ تے اور دوسرا، سیکنڈلی، ساڑیاں ایمبولینسز جڑیاں ہیں، او لوکل موجود ہن کہ اساں نی ٹیلی میڈیسن جڑا ساڑا پروجیکٹ ہے کہ کوئی گھر بلانا جو کسی فوری ایمرجنسی واسطے ہے، اساں نی اس پرپز واسطے یوز ہونی ہیں۔ لانگ، اساں مطلب کوشش ہونی ہے کہ گھٹ تو گھٹ کوئی بہت ہی ایسی ایمرجنسی آئی جائے، کوئی ایمبولینس نہیں موجود پورے چکسواری وچ ہی، پھر بھی کوئی ایمرجنسی ہے، اس صورت اساں پھر ظاہر ہے اور آپشن ہی کوئی نہیں ہونا۔ جی۔ ادروائز اساں نی کوشش ہونی ہے کہ اساں نی ایمبولینس چکسواری نے حدود نے اندر ہی۔ جی۔ تے جناب، ایہہ گل بہت جڑے بندیاں کچھ آخیا ڈاکٹر صاحب کو موجود ہے، عملہ نہیں صحیح، اس نے بارے سو کیا بانا چاہنے ہو؟ سر، وہ بالکل جھوٹ ہے۔ اگر کسے کی کوئی کمپلین ہے، میں روزانہ سوار تو جمعے تک میں اتھے صبح 8، 9، 10 بجے لے کے شامی 6 بجے تک اتھے ہی ہونا۔ اگر کوئی چھوٹی موٹی ایسی کوئی کمپلین اچھنی ہے، اساں اس وقت اسی تکنے بھی ہیں کہ کیا معاملہ ہویا، پلس کیمرے لگے، پتہ لگ، انویسٹیگیٹ ہو جانا۔ تو آج تک میرے کول ایسی کوئی کمپلین نہیں آئی ہے، جڑی اگر چھوٹی موٹی اچھنی ہے، اسے ٹائم پیشنٹ کی سیٹسفائی کیتا جانا۔ جناب، ماڑی سوچ ہے، اگر اے ہیلتھ کیئر اگر صحیح کم نہیں کرنا لے، تے سرکاری ہسپتال وی ایسی، ہور وی ہسپتال نجی ہے، اتھے وی جائی سکنا سی، لیکن اتھے کوئی انہاں تکیا اتھے مریض آندا۔ بالکل یہی گل ہے۔ اس ٹائم چکسواری نے حدود نے اندر اگر کوئی بھی ایکسیڈنٹ ہونا تے اس نا فرسٹ ایمرجنسی رسپانس الحمدللہ ساڑا ادارہ ہونا، کیونکہ سب کی پتہ ہے کہ اگر کسے بھی آڈ ٹائم نے اندر، راتی لیٹ نائٹ یا صبح صبح یا کوئی ایسی چھٹی والے دن، اساں عید پر بھی کوئی چھٹی نہ کرنے، عید شب رات کوئی موقع اچھا اساں چھٹی نہیں ہونی۔ جی جناب۔ اچھا جناب، باقی سو کیا میسج دینا چاہنے جنہاں بندیاں ویڈیو باہروں کھلی کے بنائیاں، انہاں نے بارے سو کیا؟ انہاں نے بارے چ میں یہی سی کہ اگر انہاں ویڈیو بنائی سی باہروں کھلو کے، تے انہاں کی اندر آنا چاہیے سی، آ کے تکنا چاہیے سی۔ ڈاکٹر صاحب موجود ہیں یا ڈاکٹر صاحب موجود ہیں یا نہیں ہیں، اور جنہاں جو اپنے آپ کی صحافی کہہ رہے ہیں، ٹھیک ہے، تے ایک اچھے صحافی نا تے معاملہ یہ ہونا کہ وہ دوسری پارٹی نے موقف تکنا، جی۔ ٹھیک ہے، جس نے اپر الزام لگ رہا، لیکن انہاں نے بغیر انویسٹیگیشن تو، بغیر کسے حقائق جانے ویڈیو بھی شیئر کیتا، تے می تے لگنا کہ کوئی بلیک میلنگ کی سازش ہے ساڑے اگینسٹ۔ جی۔ جناب، ایک اور بھی صبح صبح دوستے کو فون کرتا، ناں نہ مینشن کرنا، اس آخیا بھائی، جنہاں بندے ویڈیو لائی ہے، انہیں ویڈیو سبر شاہ تو کٹا۔ میں آخیا ماحول اتھارٹی کول ہی کٹانے نہیں، انہاں لائی اوڑی ہے، باقی عوام جانی، عوام نے کم جانی، لیکن تساں کیا بانا چاہنے اس متعلق؟ اس آخیا بھائی، سب تو بڑی گل ہے کہ انہاں نے فیملی ممبرز جڑے، او خود باساں و ٹریٹمنٹ ماشاءاللہ تھا بہت اچھی ہوئی ہے۔ بالکل، پیشنٹ کی طرفوں کوئی کمپلین نہیں ہے، اس کی الحمدللہ جتنا اساں کولوں مینج ہو سکیا، اساں جڑی سروس اساں کولوں ہو سکیا، اساں مینج کر سکنے چاہیے۔ علاج تاں اساں کول اس طرح خاص، تھرڈ لیول، اس میں ٹرشری کیئر نا معاملہ سی، اور اس ٹائم بھی میرے خیال اسلام آباد ریفر ہو گئے میرپور تو۔ ٹھیک ہے، ہن اور اس لیول نی ٹریٹمنٹ تاں اساں نہ ساں کر سکنے، لیکن اساں نا مین سی کہ اس کی مینج کرنا اور اس قابل بنانا کہ وہ میرپور تک نا ایٹ لیسٹ سفر کر سکے۔ تے ماڑی سوچ مطابق کہ کوئی سازش نہیں ہوئی، گزشتہ کوئی ہفتہ پہلے میں ویڈیو لائیاں ساں، اس نے باڑی جتھے میں بیٹھا ہاں، تے میں انہیں پوچھا دوستاں یار، میں کہا بھی سچی گل بویا ہوئے تھے، یہ ڈاکٹر صاحب چیک کرنے منے ایک محترمہ ڈاکٹر رابعہ سی، ڈاکٹر عدیل صاحب سا، آئی تھنک، انہاں ناں می صحیح یاد نہیں رہی، یہ ناں سی، بالکل۔ انہاں بھی بایا سی مریض چیک کرنے، تے مریضاں کو میں کندا سی، وے اساں اپنی والدہ آنے آں، تے ایک مڑا بھی آنا سی، ماشاءاللہ تے ٹریٹمنٹ صحیح ہوئی رہی ہے، علاج صحیح ہوئی رہی ہے۔ ظاہر ہے ناظرین، اگر ادارہ ایک صحیح ہے تو علاج تے صحیح لبھی رہیا۔ بالکل، لوگ آ رہے ہیں۔ اس دن بھی تساں بھی پہلے انٹرویو کر کے گئے اور اساں تسی کوئی پوائنٹ آؤٹ نہیں کیتا، باہر مریض بیٹھے تھے، تساں اپنی مرضی نال جی، بے شک، بے شک، صحیح گل۔ میں سچی گل بہت چیز پسند نہ کرنا جناب، میں اپنی مرضی نال جاننے نہ جاننے۔ میرا اساں نو اے نہیں ہے کہ آکھیا جی کہ میں آکھیا جی ایسا نہ کرو تو ایسا نہ کرو۔ نہیں، نہیں، کوئی ایسی گل نہیں۔ اپنی چوائس نال۔ میں چیز پسند نہ کرنا جناب۔ اور انشاءاللہ لوکاں دا رسپانس ہی جڑا ہے، او اساں نہ، میں پھر وہی گل کرساں کہ راتی جس ٹائم ایکسیڈنٹ نیو سٹی گیٹ تے ہویا، جنہاں وی اس، اور جس ایکسیڈنٹ کیتا، او تے ٹر گیا، نس گیا، جس جڑے دوئی پارٹ، جس نال انہاں نا ایکسیڈنٹ ہویا۔ باقی جنہاں لوکاں انہاں کی ریکور کیتا، انہاں نے ناں پر صرف، انہاں نے ذہن وچ ایک ہی ناں سی، ہیلتھ کیئر فار آل، کیونکہ انہاں کی پتہ سی کہ اس ٹائم صرف اتھوں ہی سروس لب سکدی۔ بے شک، صحیح گل۔ تے باقی چلو اللہ پاک تساں کی صحت دے جی جناب، ماشاءاللہ اپنا مشن جاری رکھو۔ سازشاں تے ہونیاں ہی آں۔ سازشاں ہن جناب جس ٹائم اللہ دی راہ پر نکلو تے وچ رستے چ رکاوٹاں وی اچھنیاں، پتھر وی اچھنے، کانٹے وی اچھنے، انہاں کی عبور کر کے انشاءاللہ اگے نکلساں۔ جناب، میں سچی گل باں، ماڑے خلاف لوک بہوں بڑے، کیا دساں تساں اتھے۔ چلو، اینی وے، اللہ مدد کرسی انشاءاللہ۔ ماڑی کوشش ہے، انشاءاللہ حق سچ دسنا رہساں۔ انشاءاللہ میرے پر اساں ضرورت پئی، میں قانونی کارروائی بھی کرساں۔ جی۔ ٹھیک ہے، اور کیونکہ یہ برداشت نہیں کیتا جانا۔ دیکھو، میں ایک ادارہ جی۔ ادارہ ایک، ٹھیک ہے، اگر لوکاں کی نہیں پسند اساں اتھا کم کرنا، اساں تاں کم کرنا، عوام نی خدمت کرنی ہے، اتھا نہ کرنے، کسی ہور جگہ بہ کے کر لیساں۔ جی، صحیح گل۔ ٹھیک ہے، لوکاں کی نہیں پسند اساں ٹر جاساں، لیکن الحمدللہ لوکاں کی پسند ہے۔ اس ٹائم تک تقریباً 400، 450، 500 کارڈ ہے، جیڑا کہ ہر مہینے 3، 3.5 لاکھ روپے نی فری دوائی کھڑنا ہے۔ ماشاءاللہ۔ اچھا، ایک آخری سوال پچھاں کہ مائنڈ نہ کرو۔ جی، جی، حکم۔ تے جیڑے راتی آئے سا بھائی نا، خادم حسین نا، انہاں نے کوئی بل سل بنتا دتا سی انہاں کو؟ نہیں، اساں ایکسیڈنٹ ایمرجنسی اساں نی ویسے ہی فری ہے۔ ماشاءاللہ۔ کوئی اساں انہاں کو تقریباً جتنی بھی انہاں نال اتھا ٹریٹمنٹ انہاں نی ہوئی ہے، جو بھی انہاں کو میڈیسن لگی ہے، انہاں نے جو کچھ بھی ہویا، وہ ایبسولوٹ۔ یہ پکی گل ہے یا یہ غریب بندہ تکی گیا یا ویسے سن؟ نہیں، ایکسیڈنٹ تو ظاہر ہے اس نے، کوئی بھی ہے، ٹھیک ہے۔ کوئی بھی۔ کچھ عرصہ پہلے ویگو ڈالا نے ایکسیڈنٹ ہویا سی، انہاں پنج زخمی سن۔ ظاہر ہے وہ پیسے والے سن، لیکن ظاہر ہے ہن وہ سچویشن ایسی ہونی ہے کہ اساں اگلے یہ نہ آخنا بھائی ساڑے پیسے دے دتے۔ صحیح گل، کوئی شک نہیں۔ ٹھیک ہے، وہ اساں نی طرفوں ادارے نی پالیسی ہے کہ ایکسیڈنٹ اور ایمرجنسی اساں نی فری۔ ماشاءاللہ، بڑی مہربانی جناب۔ اس وچ کچھ لوگ ایسے ہونے کہ جڑے کہ انہیں سروس لے کے لے جانے نو، بعد وچ کسے ٹائم تے واپس آن جی، اساں فلانے ٹائم ساڑا ایکسیڈنٹ ہویا سی، اس ٹائم اساں نہ سب کی کر سکے۔ اگر کوئی ساڑا معاف آیا تے اساں انشاءاللہ، وہ پھر اساں نے وہ تو اساں نا کیونکہ ایمرجنسی کلوز ہو گیا، اگر اساں ادارے واسطے کوئی ڈونیشن کرنا چاہنے ہو تو وہ پھر پرچی بنائی کے دینے سو۔ جی، واقعی۔ بالکل، ڈونیشن سلپ۔ بڑی مہربانی جناب، اللہ حافظ، تھینک یو۔ تھینک یو۔